سلام زخبركمن فتواتن بيسبنا channel كميت خونو لمون كم تلمود باستفالالي زعباتات مسيكم اللخو قدمي جنز channel نخعبي فيديو معنا خاطر نخبصح لايك شير كومنت بعبيد ما سبسكرايب بمقباره جمروا زي حزن زينا كاب تنبيان تسمعوا أرمي سوسا عب سبسبا اندهالو بدرون التدبليبهم هوسبيتال عبي عدي بقصلات مملؤون تفليت له لومي ليتي عب زتفلالي كبابيتات تجراي مالتون عب صعنت مكينة تمركيسون دبداب درون كم زحدر تفليت ايو باركس كبراتن فتواتن تخاتلتنا نزيهم زحزنا لكم زعباتات نباخم خنبل الكمينة اسكاب مودعتا حابيركم ناكت صنحو عدمنا ايو بكتما انتجو جندبتان نايدرون مدقعتي تفصيملو لومي ليتي عبد العلي سبيل مكاين صعنت بستفصم نايدرون دبداب سبعون نواتن غدات كم زبصح دمات تفليتيو اب كتما انتجو كبابي ساعه 9 فرقان كساب 10 ساعات اب زنبره غزي بانانا زيتن بونن صعينن انقساسا اب زنبره كلته ناي صعنت مخاين ايسوس زبصح دبداب حدا شفر هيوتن تحلف حدا ردات دما بكبيد مقصالو تفليتيو لا راح يتركم الناس في يوم وهزي اب كبابي گندبتاون بتمساسالي ساعات 11 فرقان كبابي يبيلو عند ماريام شويتو تباهيلو اب زصواع بوتا بربرن شقطا شقطن صعينا مكاين زهارات قداي اتي مدقعتي كم زخونتون تفليطيو بتمساسالون اب كالوت كبابيتات تግራይ مالتون كاب تنبين جميركا شرع عدغرات ملو تግራይ كبحال اب زخللو حيال زخونه منقساس درون كم زحدره تفليطيو نايزي دهساس مقصلتا زخونه دما زحزن زينا كابتن بين تسميعلو اب كبابي تنبين مالتون ارمي سوسا ابزلاتلو بوتا مستحجي اغاطيم زلو كونتات مالتون ناي صلمتن رايان اكبابي زلو توخسي موطار تدميرو اب كسبسبا زنبرت احادو ارمسسا تأكيبا أبز نبرتلو ساعات بدرون أبز تخشفلو ناي دبداب درون خمزقات أممون بركة زبولو تقادلتي مقصالومن مسوؤمن تفليت الله أبتي سومن نمقبار تقراري وزولو كوينات تديئف عبلالنيت نازي تغسي زنبرو انتخون حجيجن باستفالاليو منقدتات تديئف كداخمن زنبرو عبلالاينت نايزي وقع ندحريت كافقفقن عبز قبر زول صعري راحي هاجر إثيوبيا زخونة دكتور أبي محمد عب زتفالاليو هاجرات حاجز نفرتي بمتيا عبز رخبو زولو تقبالاينت دما نتقراي بدرونن بميغن غيركا بدبدابنبر بإقرنيا زي كال مخانو زامنة اتي منيستر دبدابو أبلع نصحاتن عطوقاتن حزب تግራይ قاصللو همزلو እዩ ተፈሊጡ ዘሎ ሎሞ ዓንቲ ኣጋጢሙ ዘሎ ደብዳብ ድሮን ማለትውን ቀትሪ ሰዓት 6 ዝተገበረ ኣብ ኣልዕሊ ኣርምስሳ ዝነበረ ደብዳብ ኣብ ከባቢ ተንብየን ማለትውን ኣብ ከተማ ዓቢ ዓዲ ተፈጢሩ ዘሎ ዘይምረግጋ ብጣዕሚ መሕዘን እዩ ተባሂሉ ኢሉውን እቶም ኣትዲኤፍ ማለትውን እቶም ብድረን ዝቆሰሉ
እቲ ዝሕዝን ግን ኣብ ሆስፒታል ዓብዪ ዓዲ ዝኣተው ግዳይ እቲ ምድብዳብ ድሮን ዝኾኑ ተጋደልቲ ኣርምሱሳ ኣብቲ ሆስፒታል ኣትዮም ምንም ዓይነት ሓኪም ጥራሕ ዘይኮነስ መእስ ድሓኒት ከም ዝተሰኣነ እዩ እናተነገረ ዝርከብ ዘሎ ክሳብ ኸዚ እውን ኣብቲ ሆስፒታል ዝኣተው ብቁፅሪ ብርክት ዝበሉ እንትኸውን ሰኣን መኪና ማለት እውን ናብቲ ሆስፒታል መመላለሲ ዝኸውን ግን ዘይመፅ እውን ከም ዘሎ እዩ እናተነገረ ዝርከብ ዘሎ እቲ ስጋኣት ድማ ብመኪና ጽዒና እንተኸይድና ዝበኣስ ከይኸውን መሊሳ ከይትድብድበና ካብ ዝብል ስጋኣት ከም ዝኾነ እውን ዝበፅሐ ሓበሬታ እዩ ብተወሳኺ እውን ኣብዪ ኣሕመድ ኣብዚ ሕጂ ሰዓት ሰራዊቱ ኣጠናኺሩ ናብ ትግራይ ክዘምት ከም ዝኾነ እዩ እናተነገረ ዝርከብ ዘሎ ምክንያቱ ኣብዚ ሕጂ ዝገብሮ ዘሎ ድብዳብ እግረኛ ኣያዋፀንን እስካብ ዝበለ ድረስ እምበር እቲ ዘመቻ ግን ከም ዘይገድፎ እዩ ውሽጣዊ ዝወፁ ዘሎ ሓበሬታታት ኢሉ እውን ኣብ ከባቢ ራያ ማለት እውን ደቡብ ግንባር ዝግበር ዘሎ ውግእ ብርክት ዝበለ መስዋእቲ ያጋጥሞም ምህላው እዩ እናተነገረ ዝርከብ ብተወሳኺ ግን እቲ ምሕዘኒ ኮይኑ ዘሎ እቶም ሓይልታት ሓራ መሬት ወይም ድማ ቲፒኤፍ ኢና ዝብሉ ምስ መከላከያ ኮይኖም ልደቅነኦም ማለት እውን ንቲዲኤፍ ይወቕዑ ምህላዎም እዩ ካብ በዚ ሕጂ ሰዓት ሕወሓት የላን ሕወሓት ወዲቓ እያ ናበሉ ልፍክሩ እንትኾኑ እቲ ተኹስ ግን ንሕወሓት ዘይኮነስ ንኸምኦም ዝበሉ ትማሊ ኣብ ሓደ ዝነበሩ ብፆቶም ትዲኤፍ ይትኩስሎም ምህላዎም እዩ ዝሕዝነካ ብተመሳሳሊ ብርክት ዝበሉ ሓፀርቲ ቪድዮታት እውን በፂሖምና ኣለዉ እዚኦም እውን ናባኹም ኸነብለልኩም ኢና እስካብ መወዳእታ ሓቢርኩምና ክትፀንሑ ዕድመና እዩ ባርከስ ኮበራትን ፍትዋትን ተኸታተልትና ንሎሚ ዝሓዝናዮም ዛዕባታት እዞም ክትሰምዖም ፀናሕኹም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ብምፅናሕኹም እንዳመስገንኩ ቅድሚ ምውፃኹም ግን እዚ ቻናል ንኽዓቢ እዚ ቪድዮ ድማ ናብ ካልኦት ንኽበፅሕ ላይክ ሼር ኮመንት ብዓቢ ድማ ሳብስክራይብ ከይገበርኩም ከይትወፁ